مہربانی کری ساساں وچ نہ تے گواوان مینے نا اساں کو دا تے بور تے دھاوانا اے جنگل اچ اے تے پے میں اے دا تے کماندرا دا پے جنگل ہے گو تے بے بندے اے نے پے اساں وینے پے تے ہن تا بور تے کیونکہ ایتھا بور ہن جڑے انہاں دے کھادے پکے کہیں ریت تے ساری تے پکے کھادے دھاواں دا مزہ اے اے جو اتھاں کری ہوتی پے سی ریت شیت کرنا اسی صاف ستھرا پانی سی ریت تھے تے کنے چ ریت پائے وینی اکھیں تے الرجی تھی وینی نہیں سانو گدا ماحول چیک کرو دے کر ویلا ماحول ہے بہترین خوبصورت پنجاب پنجاب دی گدا ایہا چاسے خوبصورت ماحول جڑا صاف ستھرا گرینری چ داروں تے امبے دا باغ وی ہے اوتھا جتا سا بہت دھانے نے پیسے ڈیڑھ سال پہلے اسا ہی بہت دھاون آیا سے ہن ولا دھاون دے پیسے ہی بہت ہیں کیونکہ اوں اسا دی رات گیا سے ولا پہلا ٹائم اتھا کر پھریا سے سیکنڈ ٹائم ول ولیا سے ہی بہت ساری دی ہار باقی جڑا بچہ کھڑا دھانتیا سے تے میرے کو آ وی بخار گئی ول پھسے رہو ایکو تا ماحول دیکھو تسا تصویر صحیح سام کا نہیں پی کیونکہ اتوں آیا کھڑا سر میرے سر کے اتوں بالکل برابر ہی وجہ انہیں تھوڑی فیس والی چیز دھندلی ہے کالی تو دھندلی ہے فلٹر صحیح نہیں آیا سنیپ چیٹ کی ویڈیو کوالٹی تھوڑی ہے تو اگوں تک تھمبا دکھاوا وہ کئی سدے کا پرانا کھڑے تھمبا تارا شارا لوگ پڑھتے چا کے نہیں جانا تھمبا دیکھو آہا اکیلا کھڑے دیا نہ کہیں سن نہ سنوا نہ کہ نہ الا نہ بول نہ کشا چاسے جیو کھڑے مذاق نہیں ایک رولیا ساں تے روزانہ گدا عذاب ہے اے گدا دیرا ڈٹھے پے اے دیرا جنگل ہے جے دیرا تے اے ٹرالا شرالا وی کھڑے روٹا پن پلیٹاں لگے پے نے بور پلیٹاں لائے وی چلدا پے نال پیٹر لا وی چلدا پے دوہے چلدے پے گدا خوبصورت ماحول ہے کوشش میں کرے تھا جو ہوں سیکنڈ ٹائم میں آ وینا رہا کر سیکنڈ ٹائم ویڈیو بنا وینا رہا خوبصورت ماحول دی لیکن تو کو پتہ ہے ہر اج کل دور جرا ہر کوئی بیزی ہونے ٹائم ملتا کہ نہیں کچھ کوشش ہے وعدہ نہیں میں کرنا کیونکہ ٹائم متعلق تھی سکتے ہیں پتہ نہیں لگتا لیکن کوشش ہے جو میں ٹائم کڈا تو خوبصورت ویڈیو بناواں ریت پکا کھادا کہیں نہیں اتو چھوڑو بے بور تو میرے چلو جی وجہ سا نا لائنے بھاوے چھوٹے بور تو وجہ بھاوے وجے نے یہ گود آ کے نال امب امب املیا چی کھڑنی پہ یہ گود پانی ایل جی پیدا تھی گڑی ایل جی جی سائنس ایل جی پیدا کیا لینا ایل جی پڑھتا تو سائنس ہے جی پانی کے اتنے تھی کرے وہ ایل جی کرے وہ کتلا جمع کر ڈرامے انہیں جو تھولا تھولا جو کدا کھڑے تیل یہ تیل یہ سب کدا کھڑے جو یہ کیڑا شیڑا نہیں لگتا کمان کو یہ کو مار کا کھڑے بورے پیٹر والا وہ پیٹر پرو لا پھر وہ بورے پلیٹیا والا امب کو دور کا پلیا پہ بڑی گودا اساں کے ودیا دریائی علاقے چ
ईंट है मुड़ा सा एक पास है बोर से बोर लगे तेन तक रसा मैंने बहन धन्या है दिरा ऊ साइड से उड़े एक पास उगर तो असा फिलहाल ही देवे ने पैसे इतों घर रनी शनी कपियां पैन एडिटे वे टुरदे काफ़ी देर इतने गुजरे सुमाल बाद अपने देखू प्रोग्राम ये टप्पे कहने हैं गोदा माहौल देखने दे इन वे इे जी जे गई तो बंदा आवे ना इंजॉय करे बड़ा खूबसूरत माहौल होने तुसा भी चक्कर ला गिदा करो महीने च एक दफा बाहर खुली जगह ते खसूस खसूस जेरे ओ हैं कौन हैं जेरे शहर च रहने ओ लाजमी चक्कर लाया करो यार इं लाके रूक हवा लवा गिदी करो सोना सोना माहौल देख गिदा करो ते इं बार खुश थी उन्हें बंदा उत्थ अगर शहर हारण ते बसी ते खच होने सारा इं वजह ने अस इं सगुआ वजह इतना गिर टुरन फिरन चलो असा करो कुआ लग गए सी इतना ही कुदा बिजली है पई मत को कहना नहीं ठे थंबे लगे कहना इतना ही बिजली है पई ते खदे बला बरू दिन कुदा इदा कुदा बिजली वो भी है पई बिजली ए भी प्लेट आनी है पे इधर देखो ये छत ते प्लेटा ला देने उधर देखो अल्लाह दे बंदे इतना अगर हूँ पाकिस्तान है थोड़ी बहुत तरक्की आ गई लेकिन अवाम कुछ हाल ही तक नहीं आया वो तक मुल्क नहीं सुधरदा रहा ना जे तक मुल्क की अवाम कुछ और ना आवे थोड़ा को जीती बने ये गल तुस नोटिस कर गई करो जे तक अवाम ना सुधरती मुल्क कदें का ना सुधरती।